الشمو هي أني لي مهر قويتهم تخستي بحال مهرونية غازيتنياونية تمحور السماء معراب أورد بزح عام سلازة مهركم مهر سلازة أنا مش مهر مالي قدمني مياوني فاتئة مالتي أوه سلازي عب زوام معراب تقرأي عب بمهرنت بزح عام تقلقيلة كاب قداماي كفلي حساب كالاي برك زلو اب استفارالي ابيات تمرتي امهيريه بزح تمهارو افرين عينا مالتي سلازي كم مهرنت وصاون غازيطنيا ناي مسندا غازيطاوين اب غلغالس دينا ايثيوبيا خمو كعا كساح زدما اب تግራይ تلفزيون ناي تزوا وكيل كوين اسرح زلخو مالتي سلازي فلماون كاوزي وصا دما خم تفلطو معراب زبحال سرح لن جلز بحال نجار يلنا معراب مويا لن زي لن زبحال نجار يلنا كم تفلطات بوتا نا investment بوتا أي نا هفت بوتا أيو جرا زي تتأمن على عم هفت زوننا خوابي بهفت إنسسا ولا بهفت فترة وحزت رواتات زلوا ولا عصرتها سفحت حرس مريت زلوا تكزز خوا أيو فليز ولا عليت بقايتهم زلوا أين معدنات زبل بمعدنات بتعمي مالت جنا زي تنخئي مالتي سلازي كم زولا حفتام كا خون كا تمحبر السبع على سلازة قب زكا نايب عليه هوتون بنقدي اور بقى بنايب عليه زولا سراح كافتم حفتي مفراجم يرام زنورو او صبق درجة زنورو ايه مالتي سلازي ابزوا معراب زنور النهيوت كم تمحبر السبع لك اب مجد هافتي أما مجد عوض أما مجد إنفستمنت يعني رأي مالتي قلنا سرحي مالتي أب زوام عرب سلسته عينت هافتي مملكات تغيلها تي محبر سب أب تجري ولا إثيوبيا زي تريو التحاسوا صيرزنا رأي هذي مس هايمانة مس إمنت كتحازي ثقلي أب معرب تجري بالتحاسوا كفيل كاتو علو جزية يلا نفسرحها تحلفه كل جزية مخنياتنا إنفستمنت وتاعي لك له ناي سليت وتاعي سليت جزية يهبا كانت خواب بعلس زجد كمالتي سلازي كف كتب لي تجددن مالتي مالتي كل جزية بسرحها مالتي سلسته ونورا محرسب كاب تحتوي حرستاي سكاب على الهفتي بتعمي أب متشس نورا أب صب أغنات عداق علم تايلنا لزو عنبر أب تحتوي مناورة تولو علس أب صبو مناورة زنبري مالتي تحتوي مناورة زبحال منالوات معلتاو شقالو زبحال كاب كالخاوتات زمص تزي كوين تبزحا حدا تحرس مريس زلوي بخلت عينتي خا تحرس حدا اندات خاري خا تحرسيها مالت سفحت مريس لزخونه كلاي كعب اغاطام عጫቶ ጽሕካ ውን ከምኡ ማለት ስለዚህ بحرሻ خمس ወልኩኻ بنقدي ካልኡ ከዓ دون سلازخوان خم تفلطو مس بزحات هاجرات مس إيرترا مس سودانون سلازراخب بسرعون زي سرعون نقرتاتن زمحادر بتعمي هفتان كواوي مالتي حزي هفتان زبولون تاعي حادة تتحاسوا ونين وزنارا ناي سرح بعاليو زي زبهال ناي تخيت ناي ندحريت ملسو بهالتات سيروون يرو مالتي زي حدا عايز أجاي ناي تخواوي أبي معرب سرحي تمارس درجة كلاس بهالون يلن تبع الهفتي مستشقالاي مستي تحتواي مناور حسوس زلي هيوتو ابدغ كل غزي بقى كبلع كستي ولا غزو كفتي بقى ابدغ كل ነገር ታይ ማለት ይخاله زاراروا تي محوراو ركوب بتعمي لعلز بصحه ማለት محوراو هيوتو تركو سطمي مالتي مناتو ابدغ اخات بلع ابدغ اخات ست ማለት سرقز بهالي فلطن سرح طرايز فلط مالتي سلازي سرح حوز فلط كباب دماني تمحبرسب بتعمي اب صبو درجه زنبره ايو مالتي بمنتاي تغلصت الكان حزي نوعل خوينس نعالم عداغا سليط حمورا مشله حمورا معدناتكم اون مقر مالتي نعالم عداغا زقرب مالتي ان مليونز ان بليونز مالتي سلاس درجه هفت خمس هتغلصو حس تحتو حرستاي كم زلو خوينو اب معراب قدمي 2006 كبابي حمشتم إيتي سهفتي أمنيرام شقشق مستخيل الحرخل تشحن شدشتن مريت تشنشنو مالتي شب شقشق لعل تشح أو حرشة وافرو سهفتي زنورو
ኢንቨስተራት ማለት እዩ ሰብ ሃፍቲ ዝነበርዎ ብጣዕሚ ሃፍታም ፖቴንሻል ከባቢ እዩ ማለት እዩ ስለዚ ትደረጃ ሃፍቱስ እዚ ክትብሎ ይትኽእልን ሓደ ፍሉይ ዝበላ ዓልየት ብጋይት ዘለዎ ከባቢ እዩ ኣብ ማንም ዘይትረኽበን ማለት እዩ ምህርቲ ጸባ ማለት ዝሓሸ ዝኾና ጉልበታት ዝኾና መፍረይቲ ማለት እዩ ጤለ በግዕ እውን ከምኡ እቲ ከባቢ እቲ መሬት ባዕሉ ከምኡ እቲ መሬት እውን ዝሃብካዮ ዝቕበል ሃፍታም ከባቢ እዩ ንእሽተይ ፅሕሪ ኣቢልካስ ናይ ዓመት ቀለብካ ትረክብ ማለት እዩ ስለዚ ንኸውዲ ዝነብር ተይኮነት ማሕበረሰብስ ንትርፊ ዝነብር ዝነበረ ንዕዳጋ ዓለም ዝነብር ዝነበረ ብጣዕሚ ሃፍታም ማሕበረሰብ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ብተለምዶ እዩ መብዛሕትኡ ጎበዝ ኮይኑ እምበር ዘመናዊ እታወታት ወይ ናብ መከናይዝድ እቲኻ ድማ እንታይ ክኾን ንኽኣለ ነይሩ ካልእ ነገር እዩ ማለት እዩ ስለዚ ሃፍታም ከባቢ ሃፍታም ማሕበረሰብ ናይ ኣተሓሳስባ ለውጢ ወኒኑ ዝነበረ ማሕበራዊ ርክቡ ብጣዕሚ ዝለዓለ ሂወቱ ቅልል ኣቢሉ ዝርኢ ሞደርን ላይፍ እውን ዘጠዓመ ማሕበረሰብ ዝወነነ እዩ ምዕራብ ትግራይ ማለት እዩ ቅድሚ እቲ ኩናት ምጅማሩ በዓሉ ኣብቲ ቅድሚ 3 ዓመት ኣብቲ ዞባ ብጣዕሚ ከቢድ ህውከት እዩ ነይሩ ቅድሚ 3 ዓመት ማለት እንታይ ማለት ኩናት ቅድሚ ምጅማሩ ማለት እዩ ናይ መንነት ሕቶ ዘለዎም መምሲሎም ምስ ካልኦት ናይ ክልል ኣምሓራ ብኣስመላሽ ኮሚቴ ካልእ ዝበሃሉ ማለት እዩ ዘልዕልዎ ህውከት ነይሩ እቲ ዞባ ቅድሚ ኩናት ኣብ 3 ዓመት ብጣዕሚ ኣብ ከቢድ እዩ በቃ እቲ ስሕበት ናይቲ ምድላው ኩናት ኣብ ምዕራብ ትግራይ ነይሩ ማለት ትኽእል ኢኻ ማለት እዩ ስለዚ ኣብ ህውከት ዝነበረ እዩ እዚ ኣብ ህውከት ዝነበረ ድማ መወገሲኡ እንታይ እዩ ናይ ዘይምድላውና ናይ ሸለልትነት ውፅኢት ዘምፅኦ ጣጣ እዩ ማለት እዩ ሕዚ ብዓንተኡ ደወል ነይሩ ኩናት ትግራይ ከም ዝብገስሲ ኣብ ዞባ ምዕራብ ትሪኦ ማለት እዩ ግን ከዓ እንታይ ነይሩ መራሕትና እቲ ነቲ ማሕበረሰቦም ትሪት ዝገብርዎ ዝነበሩ ናይ ምድላው ስነ ልቦና ልዕልነት ኣለና ኢልና ስለንሓስብ ነበርና ወይ ዝኾነ ዘተኣማምን ዓቕሚ ነፅዋር ነሎ ኢሉ ስለ ዝሓስብ ዝነበረት ማሕበረሰብ በቶም ናይ መራሕቲ ስነ ልቦና ይኸር ስለ ዝነበረ ማለት እዩ ኣጉል ዘየለ ግን ከዓ ንህዝቢ ትግራይ ዋጋ ዘኽፈለ ብፍላይ ንህዝቢ ምዕራብ ከዓ ከቢድ ክሳራ ከቢድ ዕንወት ዘብፅሐ እዚ ናይ ትሑት ስነ ምድላዊ ማለት እዩ ብዓንተኡ ቅድሚ ከም ዝበልኩ እዩ በቃ ኣብ ዕግርግር እዩ ነይሩ እቲ ዞባ ብዙሕ ዋዕላታት ይካየድ ነይሩ ንምድላው ዝኣክል እኹል ግዜስ ነይሩ ማለት እዩ ስለዚ ብዓንተው እዩ ጀሚሩ እቲ ኩናት ምስ ተጀመረ እውን ኣብቲ ቦታ እየ ነይረ ኣነ ከም በዓል ሞያ ሚድያ ኣብ ስራሕ ነይረ መጀመርያ ብዳንሻ ብፀገዴ ክጅመር ከሎ እቲ ኩናት ንሃና ሓይሊ በሲዑ ከይድስ ንየ በፂሑ ነይረ እዩ ባይዘወይ ኦልሬዲ ናይ ወታደራዊ ድዩ እዚ ክብለ ስለ ዘይኽእል ተመለስ ተባሂሉ ማለት እዩ ፐነትሬት ገይሩ ናብ ንየ ኣትዩ ነይሩ የብለካ ኣለኹ ናብ ናይ ኣምሓራ ቦታ ተመለስ ተባሂሉ ድሓር ከዓ ኮምፕሬንሲቭ ዝኾነ ማለት ብጣዕሚ ብዝተዋደደ መልክዕ ብኩሉ ግንባር ድሓር ከፊቶም ማለት እዩ ብላዕላይ ፀገዴ ብወልቃይት ዳንሻ ከምኡ ከዓ ብኣብርሃ ጅራ ዝበሃል እዚ ናይ ሱዳን ማለት እዩ ብኩሉ ኣንፈትዮም ውግእ ከፊቶም ሕዚ ትውግእ ልዕሊ 3-4 መዓልቲ እዩ ወሲዱ እቲ ንህና ሰራዊት ኣብኡ ዘሎ ብጣዕሚ ውሕድ እዩ ውሕድ ኮይኑ ግን ብጣዕሚ ሓድነት ዘለዎ ፅንዓት ዘለዎ ብዝለዓለ ጅግንነት ተዋዲቑ ጠጠው ኣቢልዎ ነይሩ እዩ ማለት እዩ ሕዚ እቲ ቀንዲ ፀገም ዝነበረ እቲ ኩናት ምስ ተጀመረ ብፍላይ ኣብ ናይ ሰሜን እዝ ዘይተቐረመ ሓይሊ ነይሩ እዚ ናይ ባዕኽር መስመር ፕላስ ከዓ እዚ ናይ ሕለጊን ዝበሃል መስመር ናብ ናይ ኤርትራ ዘሎ ወገን ምክልኻል ሃገር ዝነበሮ ማለት እዩ ኣብ ክልቲኡ ወገን ዘይተቐረመ ሓይሊ ነይሩ እቲ ናብ ኤርትራ ዝሰግር እቲ ድማኒ ኣብ ባዕኸር ኮይኑ ንናይ ዳንሻን ናይ ወልቃይት መስመር ዝዓፅት ዋና ዓፂዎ ማለት እዩ እሱ ሓደ ሓይሊ ዘዛዊዕዎ እዩ ብምንታይ ኣዛዊዕዎ ሓደ ናብ ዳንሻ ናብ ወልቃይት ናብ ፀገዴ ክኸድ ዝነበረ ዕጥቅን ስንቅን ምግቢ እቲ መስመር ዳንሻ ስለ ተዓፀወ ኣብ ባዕኸር ማለት እዩ ከም ዝብለካ ኣለኹ ንሕና ሰራዊት ብዘይ ምግቢ ማለት ኣብ ፀገም ኮይኑ ክዋጋእ መገዲ ከፊቱ እሱ ማለት እዩ ብዓንተኡ ስለ ዘይተወገነ ማለት እዩ ጥራይ ንሱ እንተይኮነ ከዓ እቲ ዝብለካ ኣለኹ ብኩሉ ኣንፈት ድማ ውግእ ተኸቢቡ እዩ ነይሩ ሓፂሩ ማለት እዩ
ስለዚህ ብኣየሩን ኣብ ወታደራት ምክንያቱ ከም ትፈልጦ ምዕራብ ሜዳ እዩ ሰፊሕ ወታ እዩ ንምሽፋኑን ትዝነበረ ናህና ዓቕምን ትናይ ፀላእን ብሱር ጠቕላላ ዘይመጣጠን ሓይሊ እዩ ነበረ ጠጠው ቢሉ ዓጊትዎ ድሕሪ 3-4 መዓልቲ ግን ከም ስለካ ኣለኹ ብኩሉ ኣንፈት ስለተኸበበን ኣብ ማእኸል እውን መፅኡ እዩ ሰራዊት ብፕሌን የውርር ስለ ዝነበረ ብኩሉ ኣንፈት ትዝብለካ ኣለኹ ናይ ቀረብ ዕጥቅን ስንቅን እውን ፀገም ስለ ዝነበረ ኦልሬዲ ክፈርስ ክኢሉ እዩ ማለት እዩ እንዳተሰሓብና ካብ ናብ ሸራሮ ከም ኢልና ናብ ሽረ ከም ኢልና ናብ መቐለ ካብ ናብ መቐለ እዚ ድማ ክሳብ ጅራ ክሳብ ጭላጭቕ ንዘሎ ናይ ግዛዕ እናተደፋእና ከም ሰብና ልዕሊ ወርሕን ገለን እዩ ትውግእ ነይሩ ማለት እዩ እቲ ናይ ምዕራብ ሓይሊ እየ ዘርእየካ ኣለኹ ልዕሊ ወርሕን ገለንስ ብዘይ ዕረፍቲ ዝተዋግኡ እዩ እንታይ ማለት እዩ ክሳብ ባዕኸር ተደፊኡ ኣሎ ማነው ክሳብ ዓዲጎሽ ተደፊኡ ኣሎ ካብኡ ክሳብ ተከዘ ካብኡ ክሳብ ሸራሮ እናበለ እናተደፍአ ፀላእ ድማ ብኩሉ ኸይቡ ስለ ዝነበረ ከቢድ እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ ሓደ ፀገም ነይሩ ዋና መሹ ክሰውሮ ዝኸኣለ ህዝቢ ምዕራብ ኣብ ማይ ካድራ ዝተገበረ ጨፍጫፊ ማለት እዩ ሕዚ ፀላእቲ ዝደልዩ ነቲ መሬት እዩ ነቲ መሬት ስለ ዝደልዩ ነቲ ህዝቢ ከሰንብድዎ ከባህርርዎ ከወግድዎ ኣለዎ ማለት እዩ ነዚ መሰረት ብምግባር ብቐጥታ እቲ ናይ ብበረኻ ዝነበረ ደፊኡ ናብ ማይ ካድራ ምስ ኣተወ ብቐጥታ ብኻራ የለ ብጎዘመ የለ ብብረት የለ ከም እንስሳ እዩ ተሓሪዱ ትግራዋይ ማለት እዩ ክፅናዕ ኣሎ ልዕሊ 1500-2000 ዝኾነ ኣክል ሬሳ እዩ ተረፍሪፉ ማለት እዩ ሞይቲ ኢሎም ዝገደፍዎ ዘንጠብጠበ ዝመፀ ምስክርነት እናሃበ ኣነ ባዕለይ ብዙሕ ቃለ ምሕቲ ዝሓተትክዎም ሰባት ኣለዉ ምስክርነት ብሂወት ዘለዉ ሕዚ ማለት እዩ ስለዚ ሬሳታት ኣብ ማይ ካድራ እንስሳት እዮም ተፃዊቶምሉ ዘይተቐበረ ብዙሕ እዩ ንነፍሰይ ዝበለ ምስ ሸተቶም ዝቐበርዎ ኣሎ ድሓር ገምጢሎም ከም ሰማዕኻዮ ድማኒ ብድራማ ናህና ሰብ እዮም ሞይቶም ኢሎም ማለት እዩ እቲ መሬትና ጥራይ ተይኮኑ ሰሪቖምናስ ሬሳውን እዮም ሰሪቖም ማለት እዩ ስለዚ ንምስንባዲ እዩ ሰንቢድስ ክጠፍእ ክብህርር እዩ ሓደ እዚ እዩ ካልኣይ እቲ ናይ ሰቲት ሑመራ ዝነበረ ሓይሊ ግን ሰንቢዱ ዝወፀ ብናይ ሰራዊት ሻዕብያ ብናይ ከቢድ ብረት ናይ ሻዕብያ እዩ ማለት እዩ ካብ 23-24 ስካብ 30 ዘሎ ብተኸታታሊ ሰቲት ሑመራ ደብድዩ ሻዕብያ ስለዚ ዓይኒ የብለይ ስኒ የብለይ ይድብድብ ስለ ዝነበረት ማሕበረሰብና ከምቲ ትፈልጦ ኣብ ገዛ እናሃለወ ብዝወፆ ናብ እግሪ ዝመርሖ እዩ ተወቲኑ ማለት እዩ ገሊኡ ንሱዳን ገሊኡ ናብዚ ናብ ማእኸል ትግራይ ገሊኡ እግሪ ናብ ዝመርሖ ዘንጠብጠበ መዓት እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ማእኸል ሑመራ ጀሚሩ እስካብ መገዲ ክሳብ ናብዚ ዝኣቱ ክሳብ ናብ ሱዳን ዝሰግር መቑፀር ዘየብሉ ክፅናዕ ዘለዎ ከቢድ ግፍዒ ዝወፅሖ እናንጠብጠበ ፈቐዱኡ ዝተበተነ ዝተገፍዐ ዝተጨቆነ ብጣዕሚ ክፅናዕ ዘለዎ ዓሚቕ ከቢድ ፀገም ዝወፅሖ ማሕበረሰብ እዩ ህዝቢ ምዕራብ ትግራይ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ምሕዘን እዩ ኩሉ ውፅኢት ድማ ናይ ዘይምድላውና ናይ ዘይምንባብና መሓዛ ናይ ዘይምጥራይና ዝነበረ ድኽመት እዩ ኢለ ዝሓስብ እምበር ክንዲ ዝኣክል ዓቕሚ ሃፍቲ ሒዝካ ንቑሕ ማሕበረሰብ ሒዝካ ተሃፍቲ ባዕሉ እዩ ክሕልወና ነይርዎ እቲ ናይ ምዕራብ ሃፍቲ ግን ብስርዓት ስለ ዘይተጠቐምናሉ ነቲ ሃፍቲ ክብሉ ሕዚ ነቲ ማሕበረሰብ ኣሳዲዶም ተሃፍትና ይጥቀሙሉ ኣለዉ ማለት እዩ 5 ዓመት 4 ዓመት ሃፍቲ ተጠቒሞም ኣለዉ ናይ ምዕራብ ትግራይ ማለት ኢን ቢልየንስ እዩ ማለት እዩ ስለዚ እቲ ዝደለይዎ ፀላእት ተሳኺዒሎም ኢለ ዝሓስብ ንግዚኡ ማለት እዩ ሑመራ ትሒዙ ክስካብ ናብ መዕቆ ማእኸላት ወይ ናብ ማእኸል መዕቆብ ስደተኛታት ዝኣቱ እናንጠብጠበ ይመፁ እዩ ሕዚ ማእኸል ትግራይ ዘሎ መጀመርያ ናብዚ ምስ መፀት ማሕበረሰብ ተቐቢልዎ እዩ ዝከሓደ ኣይኮነን እቲ ማሕበረሰብ ስለተሸከሞ እውን እዩ ሰርቫይቭ ገይሩ ኣብዚ ብልፅግና ተቋፂርዎ እናሃለዎ ኣብቲ ዝሓለፈ 8 ወርሒ እውን ሓገዛት ይመፁ ነይሮም ዝሕባእ ኣይኮነን ማለት እቲ ግፍዒ እቲ ጨፍጫፍ ከም ዝነበረ ኮይኑ ብደረጃ ሓገዝ ግን ምስ ነሒኽ ሰሪኦ ከለኻ ሽዑ እዩ ዝበለፀ ነይሩ ምክንያቱ እዚ ተመዛባላይ ዝምስክሮ ማንም ግልፂ ዝነበረ እዩ ማለት እዩ እዚ ማለት ግን ናብ ኬንዳ መፅኡ ጥዑም ሂወት ይነብር ነይሩ ማለት ኣይኮነን ነናፅር ስለ ዘለና እዚ ናይ መጀመርያ ናይ 1 ዓመት ናይ 8 ወርሒ ኢና ነውግዕ ዘለና ድሕሪኡ ዘሎ ሂወት ግን ብጣዕሚ ከቢድ እዩ እዚ ተሓለቕቲ ሰብኣዊ መሰላት
ትካላት ገበርቲ ሰናይ ናይ ዓለም ደረጃ ስታንዳርድ ንሓደ ተመዛባላይ ንሓደ ስደተኛ ክወሃብ ዝግባእ 15 ኪሎ ኢሉ ዝቐምጥ ካልኦት ጥቕምታት ከም ዘለዎ ኮይኑ ማለት እዚ ዓለም ለኸ መዐቀኒ ስለዚ እዚ ዓለም ለኸ መዐቀኒ ናይ ተመዛበልቲ ናይ ስደተኛታት ኣብ ተመዛበልቲ ትግራይ ኣብ ስደተኛታት ትግራይ ኣይተተግበረን ወላ ኣብ ሱዳን ዘለውን በትዝለካ ዘለኹ ስታንዳርድ ኣይተዋሃውን ኣብ ትግራይ ዘለውን ሕይ እኳ ተሪኻስ 9 ኪሎ እዮም ዝወሃብ ማለት እዩ ሕሰቦ 9 ኪሎ ንመጥሓኒ ድያ ንዕንጨይቲ ድያ ምክንያቱ ካብ መብዛሕትኡ ካብ ኤሌክትሪክ ወፃእ ስለ ዝኾነ ማለት እዩ እንታይ ገይሩ ክበልዓ ዛ 9 ኪሎ 9 ኪሎስ ንሓደ ወርሒ ሰርቫይቭ ትገብሮ ዶ እሞ ከዓ ተጎድአ ብስነ ልቦና ተጎድአ ኣካላዊ ማህሰይቲ ዝወፅሖ ብዙሕ ነገር ዝተሳቀየ ማሕረሰት 9 ኪሎ ከመይ ገይሩ ይነብር ኣሎ ኢልካ ክትሓስብ ከለኻ ባዕሉ ስኢሉ ብሓይሊ ኣምላኽ ዝነብር ዘሎ ጌርካ ኢኻ ትወስዶ ዘለካ ማለት እዩ ኣብቲ ናይ ፈለማ እዋናት ህዝቢ ትግራይ እርግፅ ዘላቶ ክዳን ይህብ ነይሩ ሓገዝ ይህብ ነይሩ ሕዚ ንባዕሉ ናብ ፀገም ስለ ዘሎ ከምቲ ናይ መጀመርያ የለን ስለዚ ኣብ ከቢድ ስቃይ እዩ ዘሎ ማለት ስለዚ ጥራይቲ 9 ኪሎ ይኮን ክንዘውጋዕካ ኣለኹ ምስኡ ክመፅ ዝግባእ ሰብኣዊ ቀረባት ኣለዎ ሰብኣዊ ሓገዝ ሕዚ የለውን ሓደ ቅድሚኡን ፖለቲካ ስራሕቲ ይስራሕ ስለ ዝነበረ ብናይ ፖለቲካ ድልየታት ተመዛባላይ ብናይ ዓለም ለኸ መዐቀንታት ወይ ብሰብኣውነት ትሪት ከይግበር ከይሕገዝ ተገይሩ እዩ ብፖለቲካል ማለት ፖለቲካል ዝኾነ ነገር ካልኣይ ሕዚ ከዓ ተን ትካላት ገበርቲ ሰናይ ምስቲ ናይ ኣሜሪካን ኩነታት ትሪኦ ዘለኻ መብዛሕትአን እናወፃእየን ማለት እዩ ስለዚ ተመዛባላይ ብቀረብ ሕፅረት ሰብ ኣሎ ማለት እዩ ሓገዝ የለን ሕክምና የለን ቀረብ መድሓኒት የለን በብመዓልቱ ሬሳ እናቐበረ ኣብ ከቢድ ስቃይ ዘሎ በቃ ምስ ሞት ተላመደ ኣብ ኣነስ ዘዘራረብኩም ኣለዉ ብጣዕሚ ትሓዝን ማለት እዩ ሞት ይሕሸና እኮ ካብዚ ውዚ ኮይና ኩሉ ረሲዕና ሞት ክብሪ እዩ ግን ተንሞት ግን ኣብ ገዛና ተንሞት ይብሉ ሪኢኻ ነቲ ሞት ይምርጫኒ ንምንባር ኣይኮነን ሰብ ክፍጠር ከሎ ባይዘወይ ኣብዚ ማለት ናብ ካልእ ከይንኸድ እምበር ሰብ ክነብር እዩ ዝትስፎ ስለ ክነብር ዝትስፎ እውን ብዙሕ ነገራት ዝውንን ኣብ ናይ ምዕራብ ተመዛባሊ ግን ተስፍኡ ስለ ዝተነጠቐ ተስፋ ስለ ዘይብሉ ኣብ ሞት ተነፂፉ ንሞት ዝናፍቕ እቲ መንእሰይ መፍረያይ ትብሎ ድማኒ ተስፋ ቆሪፁ ኣብ ዘየድልዩ ቦታታት ዝውዕል ኣብዛሓ መንእሰይ ከዓ ዝስደድ ስለዚ ትቁፅሪ ናይ ተመዛባላይ ናይ ምዕራብ 1.2 ሚልዮን ልዕሊ እንብሎ ኣለና እምበር ብሞት ብስደት ብካልእ እናተመናመነ እዩ ዝኸድ ዘሎ እዚ ድማ ብምክንያት ድኽመት ፖለቲካዊ መራሕቲ ትግራይ ዝመፀ ጣጣ እዩ ማለት እዩ ስለዚ ተስፍኡ ዝተነጠቐ ሞት ዝናፍቕ ተመዛባላይን ስደተኛን እዩ ዘለና እና ኣብ ዓሚቕ ፀገም እዩ ዘሎ ማለት እዩ ህዝቢ ምዕራብ ትግራይ ብናተይ ኣረዳድኣ ስደተኛ ኮይኑ ኣይነብርን ምክንያቱ ዝተምሃሩ ደቂ ኣለዎ ኣብ ደገ ኣለዎ ኣብ ውሽጢ ዓዲ እውን ኣለዎ መዋፅኦ ከነፅሩ ዝኽእሉ ክቃለሱ ዝኽእሉ ጀጋኑ ዝኾኑ ምሁራን መናእሰይ ኣለዎ ወለዱ ግን ተስፋ ቆሪፆም ኣለዉ ወለዱ ግን ሞት ይናፍቑ ኣለዉ ሕዚ ፅቡቕ ምልክታት እኒአ ብክልተ ነገር ሓደ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ተሪኢኻየስ ብዙሕ ሰብ ይሞይትና ክንምለስ ኢና ክንምለስ በቃ ኣብ መራሕቱስ ተስፋ ነይሩ ወይ እምነት ነይሩ ወይ ተመዛባላይ ሕዚ ኣብ መራሕቱ ተስፋ ቆሪፁ እዩ ተመዛባሊ ምዕራብ ትግራይ ውድብ እየ መራሕቲ እየ ዝበሃል ሓሶት እዩ ማለት እዚ ማለት ውልቀ ሰባት ድልየት የብሎምን ማለት ኣይኮነን ውልቀ ሰባት ኣብ ዝኾነ እምነት የብሎምን ማለት ኣይኮነን ኣብ ማንም ዓለም ንዝኾነ ሰብ ክድግፍ ይኽእል እዩ ንዝኾነ ውዳበ እውን ክትድግፍ ትኽእል ኢኻ እዚ ባህርያዊ ተፈጥራዊ ማለት እዩ ከም ማስ እየ ዘውግዕ ዘለኹ ከም ማሕበረሰብ ተመዛባልን ስደተኛ ምዕራብ ትግራይ ኣብ መራሕቱ በቃ ተስፋ ቆሪፁ እዩ ዘይተጠንቀቐ ተስፋ ዘሎ ኣብቲ ናይ ሰራዊት ኣመራርሓ ናይ መኸታ ሓይሊ ዝበሃል እዩ ማለት እዩ ስለዚ እንታይ ክብለካ ኣደልየ ድሕሪ ውዕል ፕሪቶሪያ ክምለስ ኢሉ ተስፋ ምስ ገበረ 2 ዓመት ገይሩ እኒኦ ትሪኦ ኣለኻ ማለት እዩ ተስፋ ቆሪፁ ሕዚ ናብ ውዳበታት ኣትዩ ውዳበታት እንታይ ማለት እዩ ሕዚ ኣብ ዞባ ምዕራብ 2 ናይ ሲቪል ውዳበታት ተፈጢረን ኣለዋ ንኣብነት ፅላል ሲቪል ማሕበረሰብ ምዕራብ ትግራይን ወልቃይት ማሕበርን ተመስሪተን ኣለዋ እዚኣተን ውፅኢት እቲ ፀገም እየን ማለት እዩ ስለዚ እቲ ሕራነ እቲ ፀገም እቲ ተስፋ ምቑራፅ ዝፈጠረን ውዳበታት ስለ ዝኾና ንህዝበን ንምምላስ ብቐጥታ ይኹን ተዘዋዋሪ ይሰርሓ ኣለዋ እየን
نحوار علامة أنت مزالاي مملاسي نحوار علامة أن مستملسة ريهابيتيت مقوار ويدما كحو مقواري أوشتن إنه على نقول كلوني خيلية تأنس فلت أقولي زوجع كله سلزي أو سودانن أب ما أخلت تجراين ويبكال أبوتها تسدي جزء الله تفناقل جزء الله تمزالاي نمملس بقطع من تزواري عجيح حيلنس أني سرح اللوعين نأمنت هذا ركب هزون هزبي مكران لوع بوشتي معناته زي قلت سلا زي يدلي مس أب وشتي معراب تجراي زلوا وجنات لزب زجبر على اللوازي بتاعم حتى أنا خرزله هذا تأوزل لمحاورة من هناون أفسدت زلنا أب مفنقات زلت رأي كونن أو سجم زله بعلتي أب يسأل أزله بقى بدونين إذن برزله مالتي سلازي نزي زراخب دلدل السرح اللوازي كنت أنا خر اللوا مالتي كلاي مسناي دق حيلتات دبلوماسي السرحة تسعون زفتراون الله نعم نتكم من نسأل مالتي كم تتفلتوا مجمريات سلالون يأكل لا صبوا challenge غيرها بقى بتين علامات اللو جن سيكون كنزري يعني بأجندة درجة تمازالت كملسو اللوم يأكل لك تزوسر زلوا توجسو إيو كوسر زلوا مالت سلزي عود سخنة جن كعا استفعل على شمات زلوا سلف تخيلي أو سلف أكل مالتي حزون سلال كم محرم ميديا ونطريق زلها أنا كرم حزب عايزوي نايس سلال مرارحن أولين يعني رح زي بفقاد وصية بعلمية ميديا سلزخون خود سلزلني كاب سلال وصية جن بدقة كم ترى تمزالي كويني حق زي مالتي سلزي ناي محرم ميديا نتفتيلون وتسوي عمنا يرمي سلزي كاب سنة 10 حدا اسكا 10 سلست حزي عندنا زقصل وفري أكل ككايري مالتي سلزم تشالنجات زموزنينو وفرتات نملاس تمزابلتي بايتاز فطرو نبوليتيكانيا هتصوت فطرو صبو جمارتات يوم مالتي غورلاتات اللوم نسو او غورلاتات يكون انا زغدسني بدرجه اجندا صبواتيم مالتي سسا توكلتي تمزابلتي زمرحوون كمت سمع خاي قدم حزي ناب جنرال تادس ورده ناب اعتقدتاچ وردا ناب فسحمان ناب جنرال فسحمانجس اتيميم أفسعت نسو يعقب بزي قدس كنملسين عزبل المسبعة أتيومين مالتي دحرور حقل تورحد نجنا حز جميرم أبز حلفة سومن كم زرع خايو بتعم عود سخنة ترعان السلفنا كايدومين مالتي سلازي علامة نايزي بقطعهم تزواري تمزاولتي نمملاس زقبر ساقطي مالتي حزي باتين دليتات اللو أنا تايلي إذا أمن تمزاولاي كملس بعلو تمزاولايون أحجزن مهنياتو بمفلات دي بزين فلات بعلو أبسنسل جيوبوليتيكانيا هات آتي تأثير إساني حمالتي سلازي تجمد ناي بوليتيكانيا هات شنشل أي وتخون سلازي وتخو بعلو كمزي فرس حنسا أسير كايا تأثير لخيلا زي تنك أساقس كومي إساني حزير بعد 5 عامت حي تفتحي بايزو توم سسا توكلتي كاب السودان بلاس كاب زي معقوم مأخلات توكل يعني كابوز حتى مأخلات معقوم مالتي علامة نايزين تأيو نمرحة سقط فتيركا تمزالاي كملاسي سلازي تزنور نايز حلف ناي عب دجن بيرو عب ناي بريزيدنت جزياو محدار عب جنرال تادوس ورده تجبر ون أنا عوت نوري إلى إذا حسوا بخلت نجار حزي حدا مرحتي نهزب تاني عقام كمس السعبين زيت أنكا دوليو مالتي انتاي مالتي كحادة ساعات اسكاف شو من 9 تصبي كم زرع خايو أما حاولنا خون أما من نكالالو أما هيوتنا رأي أما تمنا من محبر سبي بتبلك الله بتميتس بحمامس ناتن كالالو تصبي شو أبز خوانا نجار مالتي سلازي نزي تمالي هيوتو زجبرة دقو زجبرة نوعلون أكل تقال سخوينو أب مخاطة تجراي أنت دوز بلا حيلي أما خعاملو سني الحجاو حتى حاتيتو بالسلام ما قد ترعن حيزو مقراو أو أنت هم الله شكرك من تجبا شو ما أنت ساعات أكل تصبيو مالتي بوكل تجيرو سريدو ياو يسقي أي مسئني لهم جنرال تادس ورده سود حريو سلاز مجمر يا دفيعاتيو على اليوم يقولون كن رأينا بصرخ نسمع لنا نايل دفيعاتيو
ከምዛ ማለት ናይ ሚድያ ሰባቲና ስኻውን ነርካ ስለ ዝኾንካ ንሰበይ ንኽእል ትካለ ይዕነወን ስለዚ ከምዚ ዝበለ ስልጡን ዝኾነ ሪቮሉሽን ሕጋዊ ሕቶ ሒዙ ንዝመፀ ዝኾነ ይኹን ሓይሊ ሕጋዊ መልሲ ከክንድምሃብ ምዕላብ ኢግኖር ምግባር ምትላል ዋጋ ከም ዘኽፍል ኢና ማለት እዩ ስለዚ ኣትዩ ሕጋዊ ሕቶ ሓቲቱ የለውም ተባሂሉ ድሓር መፅኦም ኣለዉ ተባሂሉ መፅኦም ኣለዉ ምስ ተባሃለ ተረጋጊኡ ከምዛ ዝረኣኻዮ ተረጋጊኡ ምንም ኣይነኽአን ሓይልታት ፀጥታ እውን ኣብኡ ዝነበሩ ፖሊስ እውን ምስቲ ማሕበረሰብ ምንም ዝጎድእዎ ነገር የብሎምን ርግፅ ልዕልቲ ማስ እውን ስለ ዘይኾኑ ማለት እዩ ኮይኑ ግና ጀነራል ታደሰ ወረደ ንህዝቢ ምዕራብ ትግራይ ኣብቲ መዓልቲ ደጋጊሞም እዮም ኣታሊሎሞ መጀመርያ ይመፅእ ኣሎ ተባሂሉ ከም ዝብልክኻ ካብ 1 ሳብ 8 ተፀቢዩ መፂእዎም ምስ ተባሃለ እውን ተረጋጊኡ ፅቡቕ እሺ ድሓን ምርግግኡ ችግር የብሉን ናይ ሓባር ኣጀንዳ እዩ ናይ ሓባር ክስታ እዩ ድሓር ስለ ዝሰግእ ወከልትኹም ስደዱለይ ተባሂሉ እውን ካብ ማዕቆ ማእኸላት ተወኪሎም 150 ከባቢ ዝኾኑ ኣትዮም እዮም ናብ ቤት ፅሕፈት ምስ ኣተው ጀነራል ታደሰ ወረደ ተይኮነ ተቐቢሎምስ ኣይተኣማኒእ ለሰፋእዮም ማለት እዩ ስለዚ ዘብዝኒ እሽካዕላስ ንምንታይ ኣድሊ ኣብ ቢሮኦም ንምንታይ እዮም ፈሪሖሞ ንተመዛበላይ ንምንታይ እዮም ፈሪሖሞ ተመዛበላይ ይፍራሕ ድዩ ሕዚ ኣብ ደገስ ምስ ዝነበረ ኩነታት ክሰጉኡ ይኽእል እዮም ተቕበሎ ኢኻ ችግር የብሉን ኣብ ቢሮ ሓለዋው ዘለዎ ቢሮ እሞ መልሚልኩም ሃውን እሞ ከዘራርወኩም ኢልካ መልሚልካ ዝሃብካዮ ንዖም ክትረክብ ከይድካ ካልእ ክትረክብ ከለኻ ዘቆጥዑኒ ባይዘው ንዕቀት እውን ነቲ ማሕበረሰብ ማለት እዩ ንዕቀት ነቲ ተመዛበላይ ስለዚ ጌጋ እዩ ተሰሪሑ ስለዚ ጀነራል ታደሰ ወረደ ብናተይ መዐቀኒ ሓደ ኣብ ዝሓለፈ ዓመት ሰነ 30 ኢሎም ሸዊዶም ናዮም ኣብ ዝሓለፈ ዕለት 4 ዝነበረ ድማኒ ሙሉእ መዓልቲ መጻኹ ኣለኹ ኸድኩ እናወሉ ሸዊዶምና ተሓዊኦም እዮም ማለት እዩ እዚ ቀልዲ እዚ ንመራሕቲ ትግራይ ዋጋ ዘኽፍል እዩ ማለት እዩ ሰልፉ ግን ዕውት ነይሩ ብጣዕሚ ዕውት እዩ ምክንያቱ ካብ ሕዝን ድሓር ህዝቢ ምዕራብ ትግራይ ንዝኾነ ይኹን መራሒ ተይፈርሐ ሕትኡ ሓቲቱ እንተመሊሶምሉ ፅቡቕ እንተዘይመሊሶምሉ ከዓ ባዕሉ ክገብር ከም ዝኽእል ባዕሉ ክምለስ ከም ዝኽእል ኣይዘር ብሰላማዊ መገዲ ኦር ብኻልእ መገዲ ክምለስ ከም ዝኽእል ደወል ዝሃበ ንመራሕቲ ትግራይ እውን ኣብ ዘይተዳለውሉ ኩናት ከእትዎም ከም ዝኽእል ጭራ መስኮት ናይ ደወል ናይዚ መጠንቀቕታ ዝሃበ እዩ ማለት እዩ ስለዚ ዕውት እዩ ነይሩ بدرجة أجندة هي عوت يلك كمالتي بدرجة تسعنا فطار بدرجة أجندة عوت نيرو عوت زي كون اللي ما قد خا تحسوا الإعلامان تاي نيرو سلامة وبزخونة ما قدي جواب بزخونة ما قدي تسلفوا خيدو طريعو مراحتو موسيوم صبوا مرسكوا تعمل سومي خا بايزوي أو زيت رايت يكونس شرخ على أنك تصلي توزل لنموسان زحجو زي نيرو مالتي سلازي بسنكي تم راحت زي مركاوم نابع قرقر زمثل خالي خعاء نتسسا كوميتي حيز وزنار مبقسي ناب كالي مقد زوسد ناب مش وايز مثل أنفتات ترأيو مالتي دبرخ رخ سلازنا ورا مالتي دليتات نيرم كافتي حز قال سوات تايو اليوم نايحو حتى بانديرا نيرو أنا سيكون كنزري مكان بانديرا نايحو حس نايكال حيزي مسا أنا سيكون انت زباس تأجنداي تأجنداس نمملاس تمازاولت دي نعمنت ناي بيصحفت هو حت بيركفت سلازناره بسرات بحال حفتنا ذا عم محورة ميديا كنسمع زنحنا تايلا نحنا مريرنا ايمولسنا تأجندا ناي تسسا ناي تسسا توكالن ناي تي دحرز مصا ناي تي حزبي حتى ناي تمازاول سانصاريقه تنسي حتى نحوحتون نغزياو ممحدارون نزخونه يكون حيلي مولسنا سنينا سنقهونا يا بايزو سنقهونا اي سنينا كسابتاناتنا مريت يا تولوا سنينا دحريم سدقنا دينا مسكال اخوينا بسلام تأتيومنا صبو تترارا دينا بسلام زين رادا تخوينا دمان بخالق مقدي كالق ممارسات غيرنا حنا نخولو هنقبرينا اكندا موت نموت جن كور موت كل موتينا مسدقنا بزيل منفسيتي تدالي تاجندو ايه يبلك الله سلازي تا بسرات بحال قول عزقلت تلو انجل علامة نايتي تمازالاي علامة نايتي مدالويت كوميتي تقول عقلي ساعته سي تحقي دليتات اللودو هو كل دليتات اللو كم زرا خايا بزح سبي
أفتو بزح سب بزح علامة زلوا عايزر بولك ويبود دابلو مالتي كفتات حسبت علامات شتتي لازم نورتون دليتات سلوز نوري مالتي بر بانديرا قال ما لا يكونن بانديرا ما تر يقبرن مالته يكون كن زوجع كله بانديرا ناي حوحات مهلاون زي مهلاون بانديرا ناي وناتو مهلاون زي مهلاون نتسلفي كسألوا يخيلي جن توانت أجندة تسقط سلوز خانة تسقط تفاطيريو بت أجندة فتأراينتون دول ما برهنتهم راحتي كنري خلنا عود كعتت أنا خير القصن صبغ يونيور تسقط مالتي سلازي نفتح التحاكم اللي سكله تما حبرسب توديو ناي محتاج رايته يكونس سدتنيا خوينو خينبر زغور سرحتي يسرح له مالتي ازي بسبيل ودابن بناي وعلو يزلك الله بوتادراو عين تاريخ هي خا اب سراو تግራይ ዘሎ ተወላዲ ምዕራብ ትግራይ ንትግራይ ተዋዲቂ ኣብ ከንዳ ያተረዲያ አዶ ምዕራብ ኣብ ከንዳ ንሃሎት ያተረዲያ ኑር ሓዘነትን ኣብ ገዛ ኣይኮነትን ቲ ዝቆሰለ ኣብ መኸተ ዝቆሰለ ናይ ምዕራብ ትግራይ መንእሰይ ኑር ሕክምና ኑር ምግቢ ኑር መጽለል ኑር ገዛው ዘይብሉ ኣብ ከቢድ መከራ እዩ ዘሎ ማለት እዩ እዚ ሓደ ዓቢ ፈተና እዩ እቲ ዘይተጎድአ ሕዚ አክቲቭ ዘላ ኣብ ሰራዊት ትግራይ ዘላ ከዓ ወዲ ምዕራቢ ደቁና ሞት ቤተሰውና ኣብ መከራ ክነብሩ ኣብ ከንዳ ክነብሩ ኣብ ከንዳ ስኢሎም ናሞት ስኢል ዝርኢ ሓይለ ይኮነን ማለት እዩ ስለስታይ ማለት እዩ ካል ዘራርባ እቲ ኣብ ሰራዊት ትግራይ ዘሎ ሓይሊ መንእሰይ ናይ ምዕራብ ትግራይውን ኣካል ዝመኸተ ናይዚ ምንቅስቃስ እዩ ማለት እዩ ምክንያቱ ብቀጥታ ይኹም ተዘዋዋሪ ሕዚ ምስ ሕዚ ጀሚርና ያዘለና ምንቅስቃስ ዝኾነ ይኹን ውድብ ወይ መንግስት ተሓጊዝና ሰየ ከዚ ሓጊዝና ግን ባዕልና ንኽእሎ ነገር ኩሉ ነገር ንምግባር ኣይንሰንፍን ስደተኛታት ኮይና ይነብር ዝብል ምንቅስቃስ ተጀሚሩ ጽቡቕ ኣሎ በቲ ናይ ሲቪል ዓይኒ ጽላል ጀሚራቶ ዘላ ሰላማዊ ዝኾነ ዓብይ ሰላማዊ ሰልፊ ካብ 11 እስካብ 13 ክሳለጥ እዩ زمو زلو كوميتي جمجيمام سلستيوم كرخوهم منا أيام لهم زلو نايتهم سسا توكلتي ناب جزياو من قست خيرام يوم كم تزرع خايا ناب حوحتون كيدام يوم نايس حالتاتون رخيوم مامين حستا يوم دل يوم زلو نسلستيوم حالتات بحدا كفيلهم ملسكوهم تمول سناريهم أي تمول سنان سنيناريهم أي سنينان قرص ملسي كأتم سمعو أوزيك نقرأ كذا يدلي استفعل وسانة تعتلي جن برجس أني خوينا خزارة بزخيل جن كحزن دحار تمازال على معرفة تجري قريص إيش أكيني تي سنسلة جهة ناي بوليتيكيات كوت سقريبي سلزي حزب صبوا من قصة أسينا زلنا آخر الليل تي بوليتيكا تجري تولا شو مخانو تعزوزي هذي سلال سويل والدابع نايو على علامة حذاء تبجسة يأكل إلى كم سلال حزات تتوجست علامة نصري مالتي بقى يا أخلنا كلهم يا أخلنا أيو أفتمون جوجين نابدا بايك توص خلها استفعل على حالتنا إن علامات كم خجورها يوم زرالي سؤال لي هي أنا تمجس علامة أيز وسرية بلك الله حزي سلفي يأكل أنا عوت نيوري لإذ حسب مهنياتو تام حبر توجسات اللوز توجست علامة أنت أجندة غيراته أو تقرأ عبي أجندة خوينو عالم لخ أجندة خوينو مالتي سلازي تأجندة نصري مالتي ما تكمي زدالي الله روا كان محزوكو صلال بعلى بزح زي هانج تغير أجندة مالت سوي نقص لزي وسق سلسته على الساتهم مالت هاي ملكة نحي أول سلسة كونكو تقدم حزب فلتة إذا وقع كاز الله أجندة تات هانج مقار الله مالت موساد من نتتاق الله إن كان نادا يوصيها أبدا راشكوت النات أطايها حزت نايس الساعة ناي بقدام أيون حزت أيون ناي حوحات يقولوا أيكونن حوحات اللي كله يا خالي بقى السبارتي يودبي ناي وعلو ناي وعلى الله سلا تودب أنا زي كله يكلم تتحت تقيس قصر حدا سئيو ودب حوحات زل على قصر زلوا أو جزيهم حدار نسندي قصر حدا حتى تسح حوحات وعلي تايلك عنده جزيهم من قست يخون ودو حوحات يخون نتمازالين سدتنيا عراق تقرايس جهو حزم مايم زيناتي امنتي كلهم حزم مايم نمنتاي حزم نايو علم دليت نايو علم كسب سلا زلهم نمنتاي كوم خوينو اتتمازالين سلا زي تودن سلا زي نقحن سلا زي امنو مني حق زي
دحر مسنق حقن تايلكا كله عزير حيزو وزنبره جمد سنفنا شنشل جهو مبتخ جميرو كويلكا نو مال جميرو تانا ياكلكو مرأيتيا تفلخ لخ مالتي مالت كمنا ياكل سلفكو اب تግራይ تخايده يفلطن زي مالت بقى حزبي امبيتا يجمركم زله سلام ابو زخونه مقدرينا زحلف اوان زرع خايو زناي دجن بيرون امبيتا سلاماو امبيتا اي بايزوي ስለዚህ زي انتاي زريكا تتمزا لاي قسقس يلقكم زله አውድብ ተነሩን ይለቀቀሉ አብናይ መርሐት እምነት ተነሩን ይለቀቀለ ይለካለ ሆዚ ማለት ውልቀ ሰባት ድሌት ሃሊዎም አይ ሐልኩን አይኮንኩን ዝለካ ዘለው ከም ጉጅለታቱን ድሌት የለውን አይኮንኩን ዘውጋዕካለሁ ለምሳሌ አንስ ድሌት ኃይል ኮግን ክነቅፍ ይኽእልያ ማለቲ እዚ ተራ ነገሪ አና ሒ ከማሲና ነው ግዕ ዘለና ሓደ ዓብይ ነገር ደጋጊ መኸጓዕ ዝደልግን ሕዚ ተማዛባላይ ምዕራብ ትግራይ ከምት ፖለቲከኛ ሃዝልዎ ተይኮነስ አውሽጡ ምስ ፖለቲከኛ ትግራይ ተፋቲሒ እዚ ሐቂ በቃ ንخماساسل ነተን ምግብ خብል ነተን ግዛዕ خብል ግዜውን ስለ ጸዋጣው ርእሱ ዘድንን አሎ ማሕበረሰብና ኩዕሬና አሐድ አይደፈራን ሓደዚ ስለዚ ተማዛባላይ ግን ሕይ ባዕሉ ምንቅስቃስ ጀሚረሎ ይኽለካ ደለ ፖለቲከኛታትን ውዳባታትን ግን መጥቀሚ ጥቀሙሊኦም ካዳራሸት ሒስ ካዳባ ዝለካ ዘለዎ አሎይ አጀንዳ ስርቆተሎ ምትሕዋሰሎ ድልየተሎ ሃንግ ምግባር አሎ እዚ ግን ጽባሑን ክግበር ይኽእል ጽላል ትገብረለ ሓቀይ መገስ ናይ ጽላል ኦር ተጸዊዕ ስለ ዝነበርክ ናይ ጽላል ዘውግዕ ዘለዎ ንጹር እዩ በቃ ያአኽለና ደጊ ምሎስና ያ ናይ ዓለም ለኸ ተደራደርትን እዩ ትጻዊዕት ጽባሕ ክፍጠር ዝኽእል ነገር ግን የለን ክትብል ኣይትኽእልን ማለት እዩ ስለዚህ አጀንዳ ኢና ክንወዝነ ዘለና ይኽለካ ደሊ ሓደዚ ተመዛላይ ባዕሉ 5 ዓመታው ዚ ክቅመጥ ቁጽር ሓደ ተሓታት ባይዞ ተመዛላይ ከመይ መጥቀም ፖለቲከኛ ሃስ ስለ ዝኾነ ቶሎ ስለ ዘይናሕ እንዱን ስለ ዘይበለ አብ ሞት ደቂሱ ንሞት ይናፍቀሎ ማለት እዩ ስለዚህ ተሓታት ቁጽር ሓደ ባዕሉ ካልኣይ ተሓተቲ ፖለቲከኛ ትግራይ ከድሕንወና ካሉ ኣይድሓንወን وحاس كوينن كمرسونا تجبؤ أي ملسون كوعل بريتريا عند حركون كرم وعل بريتريا زلوا ناي 4-5 عامات تفقه كصنع يزلوا بايزول كصنع الله تحت تخال أي درجة بعلم بوليتيكية هات تجرأيهم مالتي سالساي حزب تجرأي وعلى بايزول تحتاتي حزب تجرأي ببوليتيكية هات تسلي بيليز حسوا ببوليتيكية تسلة تسلة تعبي أجندة قديفو أبناء ومبرن أبناء زي رب حتوختخن تصاميدو توانا قداي تمريتو إيو تهزبي إنيرو نزي نقول نرسي أفتو ومبرناي كل تزل شكوت كددم هالك بوليتيكا دق يسنو علو نتمزالاي رسيعوا إليه حاسب كل جزء أنا دقاقي ما إذا وقعزي رسيعوا إيو كدان سلازي دورة خالو وين إشتي حرقاته سلازي حرقات كايو حقيس كايو مالت هيكونن هزم عراوكو شاشات زحف السنارة نهافت يكونن ينبرني من بار يكونن ينبرني ربايزو ناي معراف هزبي نهافتي إذ نبرني نزحش هوت نمارس هوت إذ نبر زنير نوع على خوينس نخال عداق عالم أوركو تزنورة محبرة سبي زوزني محبرة سب تقوم بيحو عددا موتن عددا بوليتيكية هات كون كله وجنا يتحسب تخوين محبرة سبنا مسوي هو خبرني يروه جنت هاي اللي حسوا اللي مسلكه نوعلو أفت ناي بوليتيكية هات دم بيعتمو تزجبر سلفي نايتي إلي في الرج مالتي ولا يخون عنده ولا هو حس زي الدالو ولا بلسق الناس زي الدالو ويتم بارتاس زي الدالو أتيو ناي وعلو تمازالت ملوسلنا يلقوا أجندة غيره ثاني حسيت إني كافتنا سلته سلبة بحسب إيلي دم الله مالتي بوليتيكية هات ما صرحومي حزام ما كونه نتمازال تراي تكونن حزب تراي حزام الله ما يكونني حزب تراي جن هايلو إذا حزب زي حركة وصلوا ومنجر جور تدرادر ويبخال مجديلو أدب كتحزام زجب أزنبرة حزبي حزب جن رسيع ويتمازال أي سلزي كابزي مفلات طولا أنا وحدي لي أحسب جن موزحته سلته سلبي كم تلك الله كوا سسا بلا من حوحتي لك كرم حزي صلال بلا
نود وردأي نجتاتشوي تبل نمنتأي حزي زي مالت دليتات يلون يكون كن زوج عكاز الله دليته أنجلاتي هالسي أجندة تقاريس خمس خلص نتمزالاي نجا إنا روح حقنا علوز جبنا نير نتمزالاي مملس نتمزالاي ساقط فتير كا نتوم مرحتي نهم اللس يجبر نيروا أي جورن سلز حزون أي رفدن بايزوي سلال تكايد الله بخلت ما قدك حق زي خالي حدا سلست معلتندي أبز سلفزي بموسع هو التمزالت بمرأي كحق زي خالي كلاي سرحتني من كست تخوينه جزء بموعال نجاراي تخوينه قلقالت عصيو سلست معلت خمسة تغيرو كجودة أي خيري كوا سلست معلت كجودة أي خيري ريها تحمش تعمد سلست معلت جزء خفته يلو تمتر فايدي ويتمحورسب تقلقلته هب بسلست معلتي تهيوت حمش تعمد ناي تمزالاي كانوا يخيلي توركاتون بحقنا يخيلي بزيز عقنا يكون الوقت ناي معراب تقراي بايزوي تعنوت خسارات مكرا مالتي جن كحجزن تخوينو بزي كحجز يخيلي حزي أو قدمي إسلا زلا مالتي زي مالت بوليتيكاو دليتات يلون يكونن جن بريك نقورو تتحاسب أي بريك زقورن بر دليتات اللوي يزوي زلخو حدا زي تمزالاي بعلون بتين بزين نمزموسو بوليتيكاو دليتات كي تسعانه نتتحاسوا سيرو التحاسو نقبل له سلاماو حتى سلاماو قالسي سلاماو ريفولوشن سلاماو ويانما يدلي تاينا نوزلنا حي أكن داي نموتن كنملسنا لنا سلازي نزين معوات لما حزن السون كلا إدالي وزي إدالي و قال ما لازم لنا زي اللي ترخ قريفو بحبرة مالك بود داوي حدا خوينو مرحتنا ديتر كجورم كفتنهم كدرادرو ويكعب خال ما قدي كلمة مفتوح كناديو جبر الله زبل حسابي زلني من سي معراب دما حزي ولدو تقوساقيلهم قال لي أما أفمت يومنيون قال لي أم تداخل مامي كابنا سدتنا خدا زنتبت ولد المملاس قاريس أزو سنلو وسان وقت حزي حدا بسلامة وقالسي سلامة بزخون حتى بمقراب سلامة وتسعنو سلامة وريفولوشن بمكياد مراحته حاتيتو بتوع المسرات كملسوم مقبار إزاي تزاي تساخي عدماني بخالق مجدي ناود دعوتات آتيو نفتن سبيل ودعوتات الله ناب وتدراوي ودعوتات هون الله أو إفاز هنا إذا لو من فرحنا جري لين آتيو ولدو كدحن ولدو نور موت كموتو نور ريسا كسني مستمل سقع وعلو حايو حد شيوت كنبر